السلام علیکم دوستو، میں ہاں جعفر اقبال اور تساں ݙیکھدے پئے وے یوٹیوب چینل کلام خیر۔ اللہ سوہݨے دی ذات کنوں امید کریساں کہ تساں سارے ٹھیک ٹھاک ہوسو پئے۔ اللہ سوہݨا تہاکوں اپݨی حفظ و امان دے وچ رکھے۔ دوستو، ویڈیو دے ٹائٹل کوں ݙیکھ کرہیں تہاکوں اندازہ تھی ڳیا ہوسی کہ اڄ دی ویڈیو دے وچ اساݙا موضوع کیا ہے۔ جی بالکل، اڄ ڳالھ کرݨی ہے سرائیکی زبان تے، سرائیکی زبان دے اتے تھیوݨ آلے حملے دے بارے کہ جیندی وجہ کنوں سرائیکی وسیب دے لوگاں دی دل آزاری تھئی ہے۔ لیکن ویڈیو شروع کرݨ کنوں پہلے گزارش ہے کہ اگر تساں میݙے یوٹیوب چینل کلام خیر کوں سبسکرائب کینی کیتا تاں چینل کوں سبسکرائب چا کرو، ویڈیو چنڳی لڳے تاں اینکوں لائک کر چھوڑائے اور شیئر کر چھوڑائے۔ تے ہݨ کریندے سے ویڈیو دا آغاز۔ دوستو، حال احوال ایویں ہے کہ کجھ ݙیہاڑے پہلے میں ہک ویڈیو پیا ݙیکھدا ہم کہ جیندے وچ ہک موصوف پئے فرمیندے ہن کہ سرائیکی زبان ہے جیڑھا، اے کوئی زبان کینی، ایندی کوئی وکھری پہچاݨ کینی، لہذا اے جیڑھی زبان ہے سرائیکی، اے ساݙی فلاں زبان دا لہجہ ہے۔ اوں موصوف دی ڳالھ دا خلاصہ ایہو ہا کہ سرائیکی وسیب دے لوگ ہے جیڑھا، اے مانگویں زبان استعمال کریندن، لہذا ایں سرائیکی زبان دا اصل کوئی مالک ٻیا ہے۔ اے دعویٰ صرف ایں موصوف نے نہیں کیتا، بلکہ پاکستان دا ہک نامور وݙا صحافی ہے۔ او اپݨے پروگرام دے وچ کجھ میراثیں کوں کٹھا کر کرہیں تے مٹھ دے وچ ݙو بدام اور ݙو کاجو رکھ ٻاہندے تے اپݨے آپ کوں اے جیڑھا وݙا عقل مند تے مورخ سݙاوݨ دی کوشش کریندے۔ اوں وی کجھ عرصہ پہلے اپݨے پروگرام دے وچ اے بیان ݙتا ہئی کہ سرائیکی اے جیڑھا، اے کوئی زبان کینی، اے اساݙی فلاں زبان دا ہے جیڑھا، او لہجہ ہے۔ بعد دے وچ سرائیکی وسیب دے لوگاں نے ایں ڳالھ دی مزاحمت کیتی، ول جناب ہوݨی ہے جیڑھا ڳالھ کوں سڄے کھٻے موڑ ݙتونے۔ اساں سرائیکی لوگ پاکستان دے وچ رہݨ آلے انہاں تمام لوگاں کوں جیڑھے مختلف زباناں ٻولیندن اور انہاں دی اپݨی اپݨی ہک ثقافت ہے، ہک ڳالھ گوش گزار کریسوں۔ مثال دے طور تے اگر تساں پٹھاݨ ہیوے اور تہاݙی ٻولی ہے جیڑھا او پشتو ہے اور تہاݙی اپݨی ہک خوبصورت ثقافت ہے پئی، تاں اساں سرائیکیں کوں چاہیدا ہے کہ اساں تہاݙا ماݨ ودھاؤں اور تہاݙی دل جوئی کروں۔ او کیا واسطے کہ بحیثیت پاکستانی اساں سارے ہک کجھ ہیسے پئے۔ پشتون جیڑھی ثقافت ہے یا ٻولی ہے، او پاکستان دے حسن دے وچ اضافہ کریندی ہے۔ اساں سرائیکی وسیب دے لوگیں دا ایہو پیغام تمام ٻولیاں ٻولݨ آلے لوگاں واسطے ہے پیا، چاہے او پٹھاݨ ہے، چاہے او سندھی ہے، چاہے او بلوچ ہے، چاہے او پنجابی ہے یا پاکستان دے کہیں وی کاسٹ دے نال ہوندا تعلق ہے یا ٻولی دے نال ہوندا تعلق ہے۔ اور نال نال ہر ٻولی ٻولݨ والے کوں اپݨی ٻولی اور ثقافت دا پورا حق ہے۔ تے اساں سرائیکی وسیب دے لوگ اپݨی زبان اور اپݨی ثقافت دے دفاع دے وچ اوں غاصب کوں ایہو کجھ اکھیسوں کہ توں اپݨے گھٹیا حرکتیں کنوں باز آ ونڄ، اپݨی کم علمی دا مظاہرہ ایویں ہے جیڑھا آ تے سوشل میڈیا تے نہ کیتا کر۔ سرائیکی لوگ ہن جیڑھا پرامن لوگ ہن اور پرامن طریقے نال تیکوں سمجھاوݨ دی کوشش کریسن، توں خوامخواہ اساݙا ماما نہ بݨ۔ اگر توں لسانیت کوں فروغ ݙیسیں تاں ول ایندے وچ پاکستان دا نقصان ہے، اور پاکستان دا جیڑھا نقصان ہے او اساں ساریاں دا نقصان ہے۔ ایہو جئیں ہر اوں عمل کنوں باز آ ونڄ جیندے وچ تیکوں شدید مزاحمت دا سامݨا کرݨا پووے۔ کیونکہ ہر عمل دا رد عمل ہوندے، اور حالیہ مثال ہے جیڑھی بہاول نگر دے پولیس آلیاں دی تیݙے سامݨے ہے پئی کہ پاک آرمی نے انہاں دے شمالی جنوبی رقبے کوں ہے جیڑھا سڄا تے رکھ ݙتے، اور او مارکہ ہے جیڑھا اپݨے اوں شمالی جنوبی رقبے دے اتے ٹکور ودے کریندن۔ لوگ تاں ٹرݨ پھرݨ ویندن لیکن او ٹکور ودے کریندن۔ سمجھدا پیا ہوسیں میری ڳالھ کوں؟ ایں توں علاوہ تیکوں اے وی میں جواب ݙے چھوڑاں کہ توں اکھیندیں کہ سرائیکی زبان ہے جیڑھی، اساݙی زبان دا لب و لہجہ ہے۔ بالکل کائنا، زمین اسمان دا فرق ہے۔ مثال تیکوں میں ہک ݙینداں، اگر تیکوں سمجھ آ ونڄے تاں۔ میں تیرے نال ہک سوال کریساں کہ تساں لفظ ہے جیڑھا بل یا بلیاں کیا کوں اکھیندے وے؟ تاں تیݙا جواب ایہو ہوسے کہ اساں انہیں چپیں کوں سݙیندے سے یا انہیں تھوݙیں کوں سݙیندے سے۔ لیکن اساݙا جیڑھا جواب ہے، او یا تاں توں کہیں سرائیکی چھوٹے ٻال کنوں پچھ سڳدیں یا ولا کھاتین کنوں ونڄ پچھ، جینکوں اساں اپݨی زبان دے وچ پرہیں سݙیندے سے کہ بھئی اساں اپݨی ٻولی دے وچ جیڑھا بلیاں کیا کوں اکھیندوں۔ اگر تیکوں سمجھ آ ونڄے تاں ہمیشہ ہمیشہ کیتے ہے جیڑھا چپ کر ونڄیں، اساݙا منہ نہ کھلاویں، تیݙی وݙی مہربانی ہوسے۔ جی دوستو، تے میݙا اے پیغام انہاں لوگاں واسطے ہا جیڑھے سرائیکی وسیب دے لوگاں کوں زر خرید غلام سمجھدن اور ہمیشہ انہاں دے جذبات دے نال کھیݙدے رہ ویندن۔ تہاکوں ویڈیو کیویں لڳی ہے؟ کمنٹ سیکشن دے وچ اپݨی رائے دا اظہار ضرور کریسو۔ اجازت ݙیسو، اللہ سوہݨے دے حوالے۔